السلام عليكم أعزائي التلاميذ، مرحبا بكم في حصة أخرى من الفرنسية. اليوم غادي نديرو درس في ميز ابرونتيساج ديال السنة الخامسة ابتدائي. غادي نديرو لورتوغراف لي نون فيمينين كي سو تيرمين باغ او. الوغ غادي نقراو هنا transforme comme dans l'exemple، يعني غادي نحولو بحال اللي عندنا في هاد ليكزامبل هذا. ليكزامبل اللي هو هذا، عندنا ليموريست arrive sur scène، غادي نحولوها، غادي نقولو l'arrivée de l'humoriste. عندنا المثال الاول اللي غادي نحولوه هو la nuit tombe. الوغ غادي نقولو la tombée، انتما كتشوفوا شنو زدنا او اكسون او، la tombée de la nuit. بالنسبة للمثال الثاني le chercheur pense، غادي نحولوه، غادي نقولو la pensée du chercheur. وبالنسبة للمثال الثالث les prix des fruits flambe، غادي نقولو ملي غادي نحولوه la flambée des prix des fruits. غادي نمشيو هنا j'observe et je découvre une fusée, une poupée, une clé, une épée, une poignée. كما كتشوفوا هادو كلهم، هاد لي نون كلهم سون فيمينين، لانه اولا كيبداو بون، يعني راهم فيمينين، وثانيا كينتهيو كلهم ب او. غادي نشوفوا هاد التمرين. je manipule et je réfléchis. lis le nom correspondant à chaque image. احنا قريناهم. quels sont entendus à la fin de ces mots. اشنا هو الصوت اللي كتسمع؟ كنسمعوا une fusée، كنسمعوا دائما اي اللي هي او اكسون او. quel est le genre de ces noms. cochez la bonne réponse. alors شنو هو النوع ديال هاد لي مو هادو، وغادي نكوشيو la bonne réponse. واش هما masculin ou bien féminin. alors هاد لي مو كلهم كما قلنا من قبل sont des noms féminins. très bien. comment s'écrit la syllabe finale de ces mots. alors la syllabe finale de ces mots هي e accent e. quel est l'intrus. اشنا هو الدخيل في هادو كاملين؟ الا قارنتوهم شكون فيهم اللي دخيل؟ الدخيل هنا هو une clé، حيت كتسالي ب او اكسون فقط. انتما كتشوفوا كلي كتنتهي ب او اكسون. عندنا هنا لا كيستيون 5. observe la phrase suivante, par quelle syllabe se terminent les mots en gras. on a ici une phrase. غادي نقراوها. les célébrités marocaines ont la liberté de rentrer dans leur pays quand ils le souhaitent. alors عندنا هنايا les célébrités se terminent avec T accent S. c'est un nom féminin et pluriel. عندنا هنا les. la liberté se termine avec E accent. très bien. la question 6. donne deux noms féminins qui se terminent par T E accent. غادي نعطي واحد المثال ديال لا بوتي. لا بوتي هي الجمال. وثاني مثال اللي هو لاميتيي. دابا غادي ندوزو القاعده. je construis la règle. complète la règle avec les éléments suivants. féminin, terminant, E accent E, non. alors maintenant, les noms féminins se terminent en E accent et en E accent E. la plupart des noms féminins se terminent par T E accent ou T I E accent. s'écrivent sans E. par exemple عندنا هنا l'amitié, la liberté, la beauté et la volonté. كما كتشوفوهم كينتهيو ب T E accent.
و تي اي او اكسون. وكاينين عندنا وحدين اخرين اللي كينتهيو ب او اكسون او وهما قلال. باغ اكزومبل لا ديكتي ولا جوتي لا مونتي لا باتي ولا بورتي. هادو هما لي نون اللي كيساليو عندنا ب او اكسون او. De nombreux noms féminins, يعني أغلبية ديال les noms féminins se terminant par le son E accent s'écrivent en E accent E. يعني الأغلبية اللي كينتهيو بأكسون كيتكتبوا بأكسون E. عندنا هنا la vallée, la fée, l'allée. والإكسبسيون هنا هما l'acné و la clé. كنتمنى هذا الدرس يكون نال الاعجاب ديالكم. ما تنساوناش الاشتراك في القناه ودق الجرس. شكرا لكم والى اللقاء.